ناظرين سڪرنڊ لڳ سنڌو درياهه جي ڪناري ڳوٺ ڀيڏا لاکو ۾ رئيس نذير احمد لاکو، ڪامريڊ محمد لائق لاکو ۽ نجم لاکو پاران مچ ڪچهري ڪوٺائي وئي آهي. وڌيڪ تفصيل ڏسندا رضا محمد سيال جي هن رپورٽ ۾. اسان هن وقت موجود آهيون ڳوٺ ڀيڏا لاکا ۾ جتي هتان جي معزز شخصيت نذير احمد لاکو، محمد لاکو، محمد صالح لاکو، غلام نبي لاکو، محمد لائق لاکو پاران اڄ هتي هڪ وڏو ڀچ ڪچهري جو انتظام ڪيو ويو آهي. هتي ڀلوڙ مهمان آيل آهن، سگهڙ آيل آهن. اسان هنن کان پڇون ٿا ته هو هن ڪچهري جي باري ۾ ڇا ٿا ٻڌائين. اڄ مچ ڪچهري ٿي رهي آ جنهن ۾ علاقا برادري جا دوست ۽ ٽٽل هن پاڙي وارا مختلف ذاتيون جن جو هتي تمام بهترين نموني سان ڪچهري هلي رهي آ جيئن ته اهڙو جيڪي پروگرام آهن نوجوانن کي ۽ اسان کي تمام هڪڙو سڪون ٿو اچي ميل ميلاپ آ محبت جو سسٽم آ اهڙي حساب سان مچ ڪچهري تمام بهترين سسٽم آ اسان سڀني دوستن کي اپيل ٿا ڪيون ته اهڙيون ڪچهريون ادا ڪرائين ته هڪ ٻئي جو نوجوانن جو پاڻ ۾ محبت ۽ پيار وڌي. جيڪڏهن هڪ ئي نقطي وچ گل مڪدي ته اسان جي جيڪا محبت وڌندي ڪيئن؟ محبت جو هي جيڪو ڪچهرا يا محبتون هڪ ٻئي سان ڳانڍاپو ڪڏهن ٿيندو جڏهن اسان ظاهري طرح سان دنيا جي جيڪا لوڀ لالچ آ ان کي جيڏي مهل اسان گهٽ ڪنداسون ته آٽوميٽيڪلي هي رهاڻيون، محبتون ۽ اسان جا ڳانڍاپا هڪ ٻئي ۾ وڌندا. بسم الله الرحمٰن الرحيم اڄ هي جيڪا مچ ڪچهري لاکا برادري جي طرفان ڪرائي وئي آهي ان ۾ جيڪي به سائين سيد صاحب محبوب شاهه، سائين شبير احمد شاهه ۽ ٻين جن به دوستن شرڪت ڪئي آهي آئون ان جي دل جي گهراين سان شڪر ادا ٿو ڪيان ۽ هي محبتي ڪچهري آهي جنهن ۾ سڀني دوستن شرڪت ڪري محبت جو ۽ عزت جو مان ڏنو آهي سڀني کي. ته هيء جيڪا اڄ ڪچهري آهي لاکا برادري جي طرف کان مچ ڪچهري، اوطاق ڪچهري جيڪا رکائي وئي آهي ماشاء الله تمام سٺي آهي ۽ اسان هن ڪچهري جي حساب سان سڀني دوستن جا ٿورائتا آهيون. سڀني دوستن جي مهرباني اسان جي حاجي الله بخش لاکوري نور احمد سائين شبير احمد شاهه سائين جيڪي به دوست سڀني جا اسان وٽ هلي آيا انهن سڀني جون مهربانيون هي جيڪي ڪچهريون آهن ان جو ڪرائڻ جو مقصد اهو آهي ته هي محبت وڌي ۽ اسان به نوجوانن کي اپيل ٿا ڪيون ته اهڙيون ڪچهريون ڪرايو موبائل جي پچر ڇڏيو. اسان ڳالهيون ٻڌيون هتي آيل مهمانن جون هنن جو چوڻ آهي ته ههڙيون مچ ڪچهريون ٿينديون رهن ڇاڪاڻ جو مچ ڪچهرين سان محبتون وڌن ٿيون. ڪئميرا مين ڪاشف رضا سيال سان گڏ Raza Muhammad Sial, Mehran T V news, Sakrand.